السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ تے اڄ دا اساں ولاگ کریندے پئے شروع۔ اساں ہونڈے تے اڄ گراج سیٹ کریندے پئے ہیں۔ پہلے پچھلا ویل کھل ڳئے تے میگنیٹ آپا ہی کھل ڳئے تے اساں ہݨ چین دا لاک کڈھدے پئے ہیں تے اے گراج سیٹ ݙکھیندے پئے ہیں تہاکوں۔ ویڈیو پوری ݙکھائے تاں ݙکھیسوں ویڈیو چ بھئی اساں کیڑھے کم کیڑھا گراج سیٹ پیندے پئے ہیں۔ تے اساں ہݨ چیک کرݨے سلیپ تے بیرنگ سائز چیک کریسوں۔ تے ویسے سلیپ ختم ہے ایندی، اساں سلیپ نویں لویسوں انشاءاللہ۔ تے ہب وی ترٹا پئے۔ تے ایں کنی کوں رکھ، ایں کنی تک ہب ترٹ ڳئے۔ اساں ایندا ہب نواں ٻہوں زیادہ مہانگا ہے تے اساں ایں کوں ہی بݨویسوں۔ تے بیرنگ صحیح ہن تے اساں ایندا ہب تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اتھوں رکھ ݙیہدے پئے سامݨے تک ترٹا کھڑے۔ اساں ایندا ہب بݨویسوں، ہونڈا ہے 17 ماڈل تے اساں ایندی سلیپ وی نویں لویسوں انشاءاللہ۔ تساں ویڈیو پوری ݙیکھݨی ہے، تہاکوں پورا ݙکھیسوں۔ تے اساں ہݨ ایندا چین ٻاہروں کڈھ گھدی ہے۔ تے ہݨ اڳوں ایندی ہیٹر کیبل نویں پاوݨی ہے، او وی نویں پیسوں اساں۔ ہیٹر چالو کرݨا ہے۔ تے ہیٹر سارے بھرا جیڑھے نویں چینل تے ہن، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرن، لائک we کرن، کمنٹ وی ݙسیسن۔ تے اساں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں کہ اساں گراج سیٹ کیڑھی، JW دا گراج سیٹ ہے، ٻہوں ہی اچھا گراج سیٹ ہے۔ تے اساں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں، اساں گراج سیٹ پا ݙتے، سلیپ وی لڳ ڳئی ہے تے بیرنگ بݨ ڳیا۔ اساں لیدر نویں پیندے پئے ہیں پاور کمپنی دے، پاور کمپنی دے لیدر نویں 0 میٹر پیندے پئے ہیں اساں ایندے وچ۔ سپرنگ تھوڑی تھوڑی گریس لا کے سو سپرنگ چکن نہ جا، ٹوٹݨ دا خطرہ نہ تھیوے۔ تے اساں ہݨ ایندا ویل فٹ کریندے پئے ہیں۔ ویل فٹ کریسوں، ویل فٹ کر کے آرام نال تسلی نال ویل کوں فٹ کرݨا ہے۔ ایکسل پاوݨی، اساں ایکسل تاں پا ݙتی ہے۔ ایندے بعد اساں ہݨ ویل فٹ تھی ڳئے، اساں ایندی بولٹ لیندے پئے ہیں۔ نواں ماڈل ہے، 17 ماڈل ہے۔ تے اساں ہݨ ݙکھیسوں ویڈیو وچ کہ کیا ہے مسئلہ ہے تے کݙاں ویل کھولے تاں ݙکھایا سے ہݨ سارا کجھ۔ تے اساں ہݨ ویل فٹ کر کے تسلی نال آرام نال فٹ کر تھیسن، تساں خود وی کر سڳدے وے۔ ویل فٹ تھی ڳئے، چین وی سدھی ہوئی۔